گاڏي باڙي ٺارايون، وڏو گوشت آهي. السلام عليڪم. آهي ٽائيم آهي؟ هي هي استاد آ مان جو گهرا هلو استاد. ها. رات 12 تي لوڙائيندو مانس. مان پنهنجو پاڻ سان ڳالهايان ٿو ڇا؟ هيڏانهن مان بيٺو آهيان ابا، هيڏانهن ڏس نه. آهي تون آ ڇا؟ ڪم ڪرڻ آيو آهيان، سمهڻ آيو آهيان. ڏاڙهي ٺاهي ٿو ڇا؟ ها نه. ها. ڏاڙهي ٺارايان، وار ٺارايان، مان چيو. هن کان ٺاراء نه، هو گراهڪ ويٺو آهي. ڇڏيو ها. ڇڙو ڏاڙهي ٺارايندو يا وار به ٺارايندو؟ آيو آهيان ته ڪجهه ڪرائيندس نه. هيڏانهن اچو وري، هيڏو ڇو ٿا اچو؟ هيڏو ته مان به ايندم نه بابا، منهنجي جاء آهي. هيڏو اچ. اڇا ڏاڙهي ٺارايندو؟ بيهه ٿورو هڪڙو منٽ، هيڏو ڪرسي کي وٺ. ڪرسي کي؟ اڙي ابا سوريندومانس يار، ڇو ڀلا؟ هو اڳوڻو سمهيو پيو هوم، مان پوئتي ڪڍي آيم نه، ٿورو اڳتي ڪنداسين. ڀڳل آ ادا، ڇو ڀلا؟ ٿورو ٺارايندومانس هاڻي. نه دلجاء ڪر تون، مان ويٺو آهيان هتي، هاڻي ڏس سڌي آ نه؟ ڀلي سمهه هاڻي. منهنجو مطلب هي ها ها اهو ڏاڙهي ٺارايندي وار. خط وت ڏاڙهي جو معنيٰ برگر ٽائپ وار پيو خط ته ٻه ٽي ڏينهن ٿيا نه آيو. اڳ ۾ تنهنجو ابي موڪليو هيو، مان موڪليو مان گهر نه مليو ڇا؟ ڇا؟ خط. خط نه هي هي ڏاڙهي جا معنيٰ بليڊ گهما هيڏانهن. اڇا سيٽ ها صحيح مان هو سمجهيم وري الائي ڏئي ويندو آهي نه ڪڏهن ڪڏهن پوسٽ وارو اسان کي اهو وري. مان تو ڏي خط ڇو موڪليندم؟ نه تنهنجو ايندو آهي نه ڪڏهن ڪڏهن اهو ته. سڪ آ تنهنجي تو ڏي موڪليندم خط. ڳالهه هي اڳ ۾ صلاح ڪري اچ گهر وڃي جا ڏاڙهي جا وار ته پوء وري اهو اسان ڪيو نه. تون پنهنجو ڪم ڪر نه يار، توکي تون ڏاڙهي ٺهرايان وار ٺهرايان تون پنهنجو ڪم ڪر. ڪم منهنجا ڇوڪرا ڪندا آهن گهر ۾ ماشاء الله، مان هتي هوندو آهيان سيلون تي. مان هي ڪم چوان ٿو وارن جو. ها اهو ته ڪنداسين ڀلا، هاڻي ڇا ڪا ويٺا آهيون باقي. ٺاهي پيو ٿو ڏاڙهي ٺاهي پيو وار به مان ڏسان ٿو. نه ٺاهيندم ته صحيح ڀلا ڊرائيندومان ڀا. ڊرائيندي ڪو ڀلا ڇا ڪو نه پوء پراڻي. دلجاء ڪيو نه ڇو ڀلا. ڌاڙو هڻائيندي. اري ابا چوري ڪري الائي ڪاٿي عمر آندي ٿي. اڄڪلهه ڏسين ٿو نه هر ماڻهو کي جيڪو آهي سو اهو ماسڪ پاتل آهي ناهي پاتل. توهان ائين آيا آهيو بغير بس ماسڪ جي. هي هوندو ته هاڻ معنيٰ ٻاهرون مٽي آهي، ڌوڙ آهي، گاڏيون آهن، ڪو رستو آهي، ڪو دونهون آهي، ڪو ڇا گئس آهي، بيماري آهي، بڙي آهي. پوء وري نه مون سوچيو ته ڪو ڦرٻر به ڪندو. نه بابا مان توهان کي گندگي کان بچايان پيو، توهان جي مرضي ڇڏيوس هل. نه ڪر نه بابا گندگي پر مان ڪو گڏهه ليٽي آهيان. نه بابا ڪو مسئلو نه آهي، هڪڙو منٽ ادا ٿورو اڳتي ٿيو، ٿورو اڳتي ٿي نه، هي ته ڪڍون نه. ها هاڻي اچو. ها هيڏي پوئتي ٽيڪ ڏيو نه، ٻيو ڪاڏي ايندو ڇا؟ آهستي آهستي آهستي. ابا پراڻي آهي ته اڳ ۾ چيم توهان کي ٿورو ڀڳل آهي نه ٿورو. اچو آرام سان اچو نه آرام سان. ها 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 بس ها ننڊ اچي ٿي نه؟ منهنجو مطلب آرام اچي ٿو نه پر اهڙي ها هتي ڇا آهي ته پکا آهي ٿڌ. اڙي وئي هلي آ. هاڻي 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 نه هاڻي ڪجهه نه ٿيندو هاڻي بابا دلجاء ڪر. هو ٿورو سيٽنگ ۾ نه هئي اڳوڻي. اڙي بابا ڇو دلجاء ڪر. هڪڙو منٽ ادا فون اچي ويو وري. فون اچي ويو هڪڙو منٽ. ها هلو. اي صفا ڪنهن ڪم جي نه چنڊي آ ڪا صفا. جڏهن ادا هڪڙو جڏهن مان صبح نڪتم ته تون اڳ ۾ مان کي ٻڌائي ها سامان سڄو معنيٰ پورو ٻڌائي ڪري اتي پئسا وٺبا آهن جا اتي وري سامان پهريون هڻائبو آهي نه. ها شادي ته آهي مان کي خبر آهي پاڙي ۾. ادا هڪڙو منٽ ادا اها ٻي شادي آهي. اڇا جيڪو پوٽر ها اهو خراب نڪتو. پوء هاڻي ائين ڪر ڇوڪري تان موڪل هيڏي ته پوء مان ڪيانس ٿو واپس. نه آهي ڇوڪرو. ها اهو وري ويو هوندو کيرڻ هلي لوفر. هلو ٺيڪ آهي مان اچان ٿو هڪڙو منٽ. ادا تڪليف معاف ڪجو ٻه منٽ صرف مان هو سامان ڪجهه وٺي ڏنو هوم گهر وري هاڻي تبديل ڪرائڻو آهي. هي دڪان آهي پاسي ۾ گهر به هتو ئي آهي مان ڇڙو. ها پاڙي ۾ شادي آهي هو سامان وٺو هوم. ها پوء تون ڇا هن شادي تي ويندين ڇا؟ اچان ٿو اچان ٿو. ادا ويٺو آهان نه؟ مان ته ويٺو آهان. الائي مان نه مان چوان گهر ويو الائي ڇا. ٽيڪ ڏي نه هن کي تون به توکي به آرام نه آهي مان سمجهان. ٽيڪ ڏي پٺن ۾ سور ٿو پئي تون. نه پينگهي ۾ سمهيو هوندين ننڍو ڄايو هوندين به بلند نه هوندئي. اڙي توکي مان جڏهن سمهايو آهيان ٽيڪ ڏي آهي ته تون سمهه آرام ڪر نه هتي. يار هوڏي. ڪم هيو جڏهن چيو مانس سامان تبديل ڪرائڻو هو يار پوڊر ورتو هوم گهر واري کي ڏنو هوم وٺي اهو خراب نڪتو اٽو اٽو ملائن ٿا پوڊر ۾ هڻ نه هيئن ته معنيٰ پگهر تي وري هيئن جو هي سڄو معنيٰ. اهو مٽايوسين. گهر جي لڳل آ هوڏي وڏو گوشت آ ادا، وڏو سمجهين ڇو نٿو، وڏو گوشت آ. ها. ها نه تڪڙ ڪر نه، مان تڏهن چوانء ٿو. مان به هلان نه. تون ريڪانڊيو هلندين ٿو. ابا ڪنهن جي کنڊي استاد؟ نه نه منٽ ٿو ڪيان هاڻي. ڏاڙهي هلڪي ڪر جيئن معنيٰ معنيٰ ٻنهين هٿن سان کايان ٿو نه ڏاڙهي به نه لڳي. او بابا تون دلجاء ڪر ڀلا. کائو آهين. اڇا بدو معنيٰ منهنجو مطلب آ کائڻ جا ٿورا تيز ها. ڪنڌ کي ڪجا جھل ادا. يار ڪيئن جھليان ڪنڌ کي مان هڪ دفعو. هڪ ته اهو آپريشن تي رکي آ نه سڄي ڏڪي ٿي مان کي به ڏڪائي ٿي. ڪير موبائل؟ موبائل ها ٻيو ڇا. توکي ئي آپريشن آ پوري. ها هلو. ڌوڙ وجھ اسان جي منهن ۾ وري هاڻي سرخي به نه ڪونه نڪتي. هاڻي وري اها به مٽايون. توکي چوان ٿو اڳ ۾ هر شيء چيڪ ڪر، ٿوري ٿوري شيء سڀن منهن هڻ. اها سيٽ پشڪو بشڪو هڻ اڳ ۾ مون ڪارو مل پنهنجو ڏس ته صحيح آ ته پوء مان کي چئو. هاڻي هڪ مٽايو آ پوٽر وري هاڻي سرخي مٽايان وري جهٽ کان پوء وري جيڪو آ سو هاڻي موڪل جلدي ڪر. ڇورو نه آهي ته مان ڇا ڪيان ڀلا پوء پاڻ هيڏي کڻي آ. ته هاڻي کڻي چاهي نه هاڻي اچان ٿو بس ٻه منٽ. ٻارن کي چئو ته هيڏي اچ. اڙي بابا ڪاوڙ ۾ چيومانس، اصل ۾ يار تنگ ٿا ڪن، هاڻي هڪڙو دفعو ماڻهو چئبو آهي سمون جا به. مون کي لڳي ٿو تنهنجي وجه سان نه مون کي اهي سکا رکا چانور معنيٰ. ناراض نه ٿيو ٻه منٽ گهر جو مسئلو آهي ڇا ڪيون نه ته مان نٿو نٿو وڃان بس ڇڏيس بس نٿو وڃان. ڪاڏي نٿو وڃين؟ گهر نه ٿا ناراض ٿيو. گهر بابا تون ٻه منٽ جو ڪم آهي ناراض نه ٿين ته مان ٿي اچان ٿورو مٽائي ڏيانس آخري بس پوء لايانس بابا شادي آهي پاڙي ۾ نه. ناراض نه ٿي. شادي يا گهراڙي جي پرواهه ٿي معنيٰ مون چي نه ٿي اوڏي وڏو گوشت ويو. بابا تون ڏس دلجاء ڪر نه ٽيڪ ڏي. ٽيڪون اهڙا اهڙا ته سمهاري ڇڏيندس. اي ماري ڇڏيو پنڌ ڪرائي ڪرائي ٿڪي پيو. ٿي ويو ڪم. تون ته آرام سان ويٺو آهين ٽيڪ ڏني ڪرسي تي تون کي ڇا آهي وا پنڌ ته مان ٿو ڪيان هر هر نه هتي هيئن ڇو نٿو وري تون به. ڀلا هيئن ڀلا مان ڇا ڪيان پيو اڳوڻي الائي ڪهڙو ڪم پيو ڪيان. مون ڪارو ڪر مانجو توکي گهراڙي جون ٽينشنون اسان کي پنهنجون بابا هو چانور مان کارائيندين. بابا ناراض نه ٿي نه هاڻي بس ڪم ڇڏايان مان سڄو. ها نه نه تون دل جا. مائي جي فون اچي ٿي. بابا نه ايندي فون هاڻي جڏهن هر شيء ڏئي آيم وٺي نه ناراض ڇو ٿو تان ڄڻا نه ڏيندا آهيو ڀلا گهر سامان وٺي هر ڪو ماڻهو ڏئي ٿو نه ڀلا ائين ته ناهي شادي ٻيو وري پاڙي ۾ شادي آهي نه هاڻي سامان نقلي نڪري ٿو ته وري. ڇاپر هلڪا ڪجن ٿورا. ها بابا سامان وري نقلي. وري ڇا آهي؟ ماري ڇڏيو يار هن وري ڏڪي ٿي. ها ها بس اها ئي وري. ها ڇا ٿيو وري؟ ها سڀ خراب آ سامان سڄو. صحيح آ بس باهه لڳي سر کي موڪلي ڏي. ڪير کڻي چي ٿو ڇا مان ڪيان ڀلا ڪونه ٿي ٻار ته پوء مان ڇا ڪيان گهر ۾ ڪوئي نه آهي. مان نه ڇڏيندومانء توکي هاڻي. ادا نٿو وڃان مان. نه مان نٿو اچي سگهان ته گراهڪ ويٺو آهي، ان جي اٻار لڳي پئي آهي ان کي ڏاڙهي ٺاهرائڻ کان ويچارو ڇاتي تي ويندو، اتي جيڪو آهي ان جو مڪارو ملڻو آهي ڇا ان جو ڀلا ائين مان نه مان جو مطلب آهي ٺاهي موڪليان. وڏو گوشت ٻڌارينس ڀاء تو. ها مان نه ڏيندم تنهنجي مرضي آهي بس ڇڏي پر اڇلي ڇڏ نالي ۾. ها نه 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 نالي ۾ نه اڇل مان اچان ٿو ايڏا پئسا ڀريا آهن. پئسن جو 4000 جو سامان آهي نالي ۾ اڇلي ٿي پئي. بابا هڪڙو منٽ لڳندو بس. هاڻي 5000 جو سامان نالي ۾ اڇلي ته مان ته مري ويندم نه ٽيڪ ڏي 2 منٽ صرف ڇا ٿيو مان 2 منٽ ڇڙو بس 2 منٽ 2 منٽ ۾ ڪاڏي ڇا ٿو ڪري ماما هيڏي 2 منٽ لڳندا الله جو قسم آ هاڻي هيئن ڪر هي ڇا ٿو ڪري ٻڌ هاڻي هلون ٿا دڪان تي ٺيڪ آ سڄو سامان وٺي تنهنجي گهر هلي پڄايون ٿا پوء اتي گهر ۾ منهنجا هي ڪنهن جي وٺ کڻي وٺ اتي ڏاڙهي منهنجي ٺاهه هلي هل. گهر هلان توکي وٺي ڇو؟ مان هلندم گهر تنهنجي هل. ڇو ابا تون مائٽ آهين ڇا منهنجو؟ مائٽ نه آهيان ته پوء تون ڪمن کان فارغ ٿيندين نه ئي منهنجي ڏاڙهي ٺاهيندين. ان کان هل بس تون پنهنجي گهر هل. هاڻي اتي هلي مان ٺاهيان تنهنجي ڏاڙهي ڇو؟ بابا سامان وٺي ڏيون ٿا هلي نه. سامان تون وٺي ڏيندين؟ مان ڏيان ٿو هلي. نه گهر منهنجو ٻار ٻچا منهنجا سامان تون وٺي ڏيندين؟ پوء ڏاڙهي اتي ٺاهي نه خدا جي مار پوي. اچان ٿو نه هڪ منٽ ۾. نه بس هل. نه ٿيندو ائين نه ڪيئن ٿيندو بس. اڙي بابا دڪان ۾ ٺاهبان ٻاهر ٺاهبان ڇا؟ ڀڳل هڪڙي سمهاري سمهاري پٺن ۾ سور وجهي ڇڏيو ٿي مانکي. وري چي مان موٽي. ابا استاد ٻه منٽ هن ادي کي ڇڏي هن جو ٿورو ڪم لاء ته ڪريس ڪم لاء؟ ته مطلب ڏاڙهي ٺاهيس مان اچان ٿو هاڻي وڏي منهنجو 5000 جو سامان نالي ۾ ويندو هليو ٿورو مان هن جي ڪري. بابا وڏو گوشت. وڏو گوشت ته آهي وڏي منهنجو نه وڏي وڏي گوشت کان وري گهڻو گوشت آهي نه تون ويهه ويٺو آ مان استاد کي تنهنجو اڳ ۾ ڪم ابا هن جو اڳ ۾ آ مان 2 منٽ ۾ اچان ٿو جو بيهندي منهنجي لاء ته اڃا مهرباني اچان ٿو ناراض نه ٿي.